كوراتي سلام خاتم زحلي هم إنكم بعد زغير مسكن دحناي هم تاعنا سلام لله وسلام كتلو لي بعتم تسفى إنجليزي نورمال كاميراي هم تتريني سرح بدنا ورخيه عنتو بدي سرح سلازنورغو قديتك زارب سلازلني حزلهم مزا مالتي ناي مجمري حزي مزا ناي مطرش كا معلب سلدغورو مالتي بنገራችን ላይ لايك እና ሼር سبسكرايب ምግባርካ አይትረስዑ ሀብቱም አተዋውዕኒ ዩቲዩብ ቻናል ማለት እዩ ሓደ ሓበሬታ ንሰብ መሃሪ ክኾን እዩ ወይ ከዓ ክትንቋቁሉ ወይ ከዓ ዝኾነ ነገር በተለይ ኣብ ስደት ለለና حسنا لهم من مزيانا مالتي لايك እና ሼር سبسكرايب ምግባር አይትረስዑ እንግዲህ አንተ ወብደ ሰርሐለሁም ነብረት ሰርሐው ወብደ ደማ ኣብ ሰዕዳ ዓረብ ዘጋጠመ ማለት እዩ ሓደ ሓበሻ ኣብ ማካ ማለት እዩ ንሓደ ዓረብ ከም ዝቀተለት ሓበሻ ደማ ካብ ምልጥ ከም ዝመከረ ክሳብ ዘይተረኸበ ነውሩ ማለት እዩ ክሳብ ሕዚ እንግዲህ ተሓደ ደማ ኣብ خشب استقاصለ ዝናይዚ ዓዲ ናይ መስራሕ ቦታ ናይ ሓበሻ ዝነበረ ይሕዘልኹ መዘ ነገር ግን እቲ ሓበሻ ሓውና ማለት እዩ ኣብ ሰዕዳ ዓረብ ፈልጥዎም ሕጉ ካብ ስለዝኾነ ትደሕዝ እንሆ ማለት እዩ ብምስሊካ ኣብ ዝንነው ዝክሓድገለኹም እየ مالتي ኣብ ሰዕዳ ዓረብ ብዙሕ ነገር ታያጋጥም ይኽእል እዩ ከመይ ይመስለኩም ባይዘወይ ስሑት ማዕቲ ኣያውዕለኒ ኢኻ ክትብላሚ ክትቃትል ከይድ ካለት ሞት ትኽእል ኢኻ ማለቲ ሕማቅ ነገር ማለት ፈልጥስ ክኾን ኣይኽእል እዚ ሓበሻ ኣነ ሕሳይ ይመስለኩም ሲ ከም ዝፈልጥኻ ነገር ትገብረ ነገር የለ ማለት ህወት ሰብ ንምጥፋእሲ በቃ ድንገተኛ ማዓልቲ ወይ ሕማቅ ማዓልቲ ወይ በቃ ስሑት ማዓልቲ ስለድውዕል እምበይ ፎትዮም ኣይኾነ እየ ድብል ነገር ግን أكن تنقق إنهن حواتي معري أصد عارف حقو حيالي همتني عادنا نقر أيخوني شلا بخاطر رأي نقر أيخون بقى تقاتل خات موت إذا سبت قرص خات قرص تسرق خات خونا نقر مالت نخل قص عصر زلوا كم دلت خات خونا عادي خونا اللي دلت عدس أيخوني دنهنا يوم مالتي سلازي خلاص كاب قتل تخون مواتي دحشك كانوا عدس شي مرج باب حاجرو مالتي يوقعكم بك أدننكم إشولو يا برجتي ودي يوقعكم دننكم بخم إش خامدة الأودات يا وردني نجرجن ويتخسلوا ومثل التواقلوا ويدخون نجر أي خون يزعل زي همزني أوروبا يخون وقع إنه خير خات خاسس ويهم زجور إنه خير خات جبر ويهم نأتي بيعمل منس أي خون يأكلكم ددي يزعل زي مستحقي مستخونتات ردي وخم ويكأهدي وخم كتر أو فوتنو أودات أحواتي معاري همز عينات بزح ነገር ሰዳጋጥሙሎ ማለት እዩ እና ክታምልጥካ ኣይትኸሊ ተኮነ ነጅኖም ዓድ ማዕበል ዓድ ስለዝኾነ በቃ ብረቅቕ ነገር እዩ ቋጣፀርኻ ማለት እዩ እንድሕደልዮም ማለት እዩ ስለዚ ሕሰብ ወዝሓናሲ ምስ ዝነገር ዘምሳጋጠመ ብመኪና ይኸይድ ይትጉና በይድ ኸይድ ብግምት ኣነ ማለት ብናእቲ ኣተሓሳስባ ማለት እዩ ማለት ከምኡ ክገብር ደይገብር መዳን ዓለም ትፈልጡ ኣነ ኣይሮኺ ግን ብናብ ዓለይ ግምት ሲ كمكاس نبي خمس خيد نبي من يدخيد حدود كشجر حدود تشجر كام مسمى سيدي يسرح يجني بقول ببحر جور نتي بكعتيو خالي مفتح سيدي لا مالتي هذه أماكن يترح زفتي سينو تراك نتك أي مكينة مالتي يوم ترى اللي لم دبحالو زرو ساتم يوم أو وش تيجوني كأو يوز أو مالتي إنجدي تقال عكا الرأي له مالتي بدن بيل اللي يحنا سنين فلتين بي قال عاو يل اللي يو بتسوي هون حواتي هون فتوه كالي مرقتني سلازي أحواتي معاري بك نسرح هنا دمزنا يا توقعكم دي تخافوكم وصو خافوكم دهوني بك ولا سلستون حمو شرح وجنزكم أي فيديو لهم حركهم ومصو مهنياتو كورا عبي كأسر الدنهمات نجز يوم تنادي دي خات باشة أي خاجن حما قصانا مسوسان خاجن دعاء الخير خات قدا حذنا من زحوا ناسي دخلنا نجر مسؤولي دخلنا نجر جور دنها تردكم هو سواد فوق دنهم مالتي سلازي كهو تسوتات ولا نحد عمت جنزو خان بيولك دي مدينة عالم خامن خا دي فات أرخا كل نجار أحلف عبخاوها إكزاهر كوي فديو جزية كرنجي جزية يعني بحدا جزية سلا ديارية كان بي نايسب رهاس بالعوي نايسب تخون نجار جو رخاسي دوها كتخون له أي تخيلي إذا خون إكزاهر يفرد يسلازي سخاتهم من أودة حواتي خمس عين سخاتهم سلا تجنيو ومولد دزار ولا هن أخاتهم بي نخل لنا مالتي تخاف أن بكا وز تخي قارينا እና معرخ እንደዚህ ውሳኔ አይተወሰኑ ኩለኩም ይፈቲ እዚ ቪዲዮ ዛት መስለ ኣሕዋተይ ማዓሪ ዝሓውና ከዓ እንግዲህ መውፅኢ ይፍጠረሉ መዲኒ ዓለም ባዕሉ ነቶም ሕዘሞም ድንሆ
صبغ يحسبهم أنا زعاد زي حق تفلت وياهم ولادت كأخميهم تجنق صلمة تقرص وياهم ردكم دنه بتسب بطعم خابري بايزوي إذا حاولنا أقول صحت مع التوعلي مدينة آلي مرأيو مدينة آلي يردوي إنجل مريم صلال تخنه الناس تمثل مالتي أحواتي بطعم يدافع الرحبونة أسوي ما هو السواد فها مالتي سي خابي ديون ኣይትጨክኑ ኩሉ ነገር ሕድጉ ኩሉ ነገር ሕማቕ ነገር ኣይንግበር ዓድማትና ድንና ጠቐሱና ንስራሕ ክብል ይፈቲ እንግዲህ ለመቕነት የፍትሽ ክህልዩ ጠንቀቅ በሉ ኣሕዋተይ መዓሪ ዕሪሪ ካብ ቡልና ክኸሉ እዮም